كل شيء. السلام عليكم فرجونا الرحيمة. آثي أوزبنود أكيتو نقحرتو ريش تشاتو أثريتو حد نيسون ناسينا تسيمينا لخ دو أثرو دنابو هوثو أزامو رهنه حبيب موسى نينيب عبد لحد لحدو أدور هاوي عبود زازي فادي كارات بشار يوحانون سرغون كانون إيلونا دنحو أرشينا الشماس ونينسون بولي عمقودو تزامارو لما في تدوي يومانو تشعوس ريبيرحو داتلوثو بحضرو أوثرو يبسودر تاليك نطرين الخو ميش عثو تلوث تعصرية بشينو بشلومو ريشاتو أوثريتو بروختو Klan Adob Hengelo Hollanda Blomodo Desim me EPIA Alum Lahmonuso Diale Muso Sureto Berupa EPIA to exchanging best practices in integration of Assyrian in Europe Huyodoyo Mhodre the Inanna Foundation Jochen Bar Jochen Stiftung Institut Suriak de Belgique Uhodro Merdunothoyo de Frölunda Göteborg de Sved وحيو ذانو ملتم لعلي موثو محضر مشحلة في بأوروبا موسفيد مالمانيا هولندا ام بلجيكا ديتوي ام مشغولي ام تفتكري علي ملح منوثو انتقراخون دي علي موثو بأوروبا ومن يوم اذ كتيو كعيسو ومن اذ كتيو لو كعيسو وانو هارك عميخون اوركينا باهم هولندا أنا قد مانو خراسي تو اسمو مشغلا بس خلاصي تلو لمودو لو لمودو بس الوركشوب ده لي دو لي موسو مينا صحوينا حزينا في مركة هكى يعني مع أربع هم شو دولت علي ما آثيتو ما حد كذبنا وده أديو مستق مشغلينا على توبكس شحر في مينا له وسرجو هذا شيء كى آخه اد تراکتورات ایدر بوده اد موتورات اراده است یعنی لازم مشغل نه اشان گه فوته یعنی آخه مانو you are very welcome so we only have one participants English speaking participants solely English speaking participant let's say our friend Abdelmasih Barabraham I think will help him to understand most of the discussion which will be done in Surat, in our mother tongue. But as a policy for this project, so exchanging best practices in the integration of Assyrians in Europe, this is a European Union project. So we want to promote during the activities the use of our mother tongue, so in our discussions. But people are free to use different languages if they feel more comfortable in English. Or in different languages, but we prefer our language because we have to use it, we have to strengthen and we have to enrich and we have to just promote the use of our language, otherwise it's a dead language if you don't use it. But it's up to you, as I said, there is no restrictions. Feel free to use whatever, which language you want, but preferably English, not German, okay? French is welcome, but not here. Okay. Ulu modezan mühim yo havrone. Hayritu ödü min kove bu brisu. Ödü ulu modudu merfonu naim faik. Ödü semina adu kosek feşina bu diaspora. Yani ulu modu u workshop asi aynı zabnu. Bish u anniversary naim faik stil. Ödü kitlen zebno yani medeko Suriye u har u amazan nafız koyu bas kitlen şamiyina mede tayve tovoste yani qayıtlan otonomi hav hamede mina Suriye lal al u gazer gazerto bu raqsta deştirdin ve qayıtlan mede bas lat yohanu hiç belli bas ahna trena hani duksu lat yohanu u fokusliden أدوك ما مشغلين على الانتجراسيون
يعني ليش شاوشينا ومسألة يعني هانس مهمنا. We don't underestimate the importance of these kind of topics, but we want to focus today on the topic, on the issue of integration, especially in the diaspora. مقم تريش نبدأ عن project. هانا project master to European Union lifelong learning program. أدو وشاطو فاي تايم يعني هانا program. أدو program دو يورو في هاوي إشمه كل collective هاوي Erasmus Plus هاوخا. و project ديزن محط ولان إشمه exchanging best practices in the integration of Assyrians in Europe. و logo and محطان أبيا. احنا اربع شتوسنا شبقونو يعني انو لابلي ليتور يلابتوب لقادنو شحلفنو ارلوغوس اشتوس يوكن بار يوكن انستيتوت سيرياك دبلشيكي شحلف لناني اعتيقنا اربع شتوسنا انانا فونديشن مو هولندا اسيريسكا فرينينجن اسوسيشن غوتنبرغ من مسويت Stiftung Jochen Bar Jochen in Germany, Institut Syriac de Belçika, that is Alois Mustakot, Belçika. We have four different partnership projects. Qadrina and Seymina and Zutter, other partners, Qadrina and Medium, are the two partners, but Uzeb and Kerjove, yani bas hanu hawqa Qadrina and Seymina dmarnu, bas unisho kunaqa ftihowe, yani مقاس انكلوسيف كوفا توتريو اوني شيزن سي هانوف مدلي او بروجرام ماستر تو يوهانو اتس ا لايف لونج ليرنينج بروجرام كيت لايف لونج ليرنينج بروجرام كيت تحت دو لايف لونج ليرنينج بروجرام جروندفيك جروندفيك سب بروجرامز ليتس سي اراسموس بلكي انو شي قاروين ابو بتسوبو كدي اراسموس عشان قاروية higher educational level Grundvig for adult learners لكد عنو سوريو ايدر بوك دمينا انو شراب دمينا مون كتفو است ميقم سوكراتس بسر است اراسم موندوس كتفو هان است for sorry ليونارد دافينجي ميقم هان است انو شي عوده كسيمي ومده كبير وسيمي ومده project ام يوروبي European Union قضية وسامية ومراجعة بس أسد يعني كل شحلفلن أدو أتشاتو كل هوا نشمين Erasmus Plus أنو بدبينو شي كي إنفورماسيون زتر آلي و سيشن حارويو شي كي أيدر بو قدرينا ماركوينا بروجيكس قابد Erasmus Plus أدو فيتينا هانو يا من و اونی شدو پروژکت یعنی قای مدلن او این اینتگراسیون ملی بو بدای کت غالبه سوریه کو مده بو عراق کو بو عصر کو مده ترکیه کو نقا کو بده بس احنا قای ازن مدلن او اینتگراسیون او تاپیک تو اینتگراسیون اب هنا سیمینا اولویشن سو عشان حمشیشنا احنا عارفين اربي حمشو اربي ايشنا هاوي عارفين لاوروبا وديسبورا داوروبا ابينا سيمينا محاسبه من هاوي من لافي هانو اربي حمشو اربي اشنه غالبا ما نيخو هاوي تو هركي قايمي تو هركي بس لازم سيمينا و يعني هاوخا بلكي مش غير ان غالبا علي هاوخا كاريو كاريو بس لما حتلان و انتجراسيون الو فوكس هاوخا بروجيك كاميلو غالبا مدى شحل في يعني ما صار لنا محدودة عشان هزينا من سملان من سملان هانو محتينا اسمه evaluation of the 50 years بسر هانو بسر يو كمينا ليكون ليكون عزولة بقولوسو هانو شوالو كنا قا كشيلينا especially first generation they always ask where are we going now So where is our direction? So where are our children going? So what are their trends? So they always had some concern or they had a fear about their future. So hano busriyo yekmina na leikona azole bugolu so. Hano abina kshelina ushvolo. Busrste
أبينا تشيك محتينا أقول سو كنا قبو فوكس يعني كت شوالة هوملاند أيكويو و هوم أيكويو بودا أسبورا يعني أنو شه فايشي قايمي هركي هاون هركي هشوي و دا أسبورا ألمانيا إسفيت بلشيقا كندا أمريكا و أسريدن و أسرو حاسو أورلو و أسرو آسينايو و أسريدن هيرت أورا توريك ديدن اشتو سيدان او فلحونو او ايتايدان سي يعني او رتوريك كامن رتوريك لسي نو يومك دو سي قدعرينا لو عصرو قاسينا هالك اللعبودو عايشينا مقايس اشنسك فويت قدعرينا حيرت اقابو اشتو سي كل كتلن يعني كمي يومك دوسه دشتنين ماركوينا او اوتونومي سوريا او دو دو ماده بتركيا دولان حقات زتر قدارين الواصلو بس حيرين است بو رياليتي ليه قرب انه شو سيكتور يعني انه شيء قبلنا يعني هاو اتيكال كويستشن ليتس اسك ان اتيكال كويستشن ذوز هو جاست ارجو فور ريتيرنينج هوملاند دي دونت دو انيثينج فور ريتيرن جاست تو جو باك تو ذير هوملاند So, how is the kid Stuhler? I mix sometimes with English. First generation, Mirlan Abba Bonenana, how her carrioist Mina. Kid second generation, Annoche, for Hano specific term, you alu migrant populations, Kamina. Anime, Annoche, Haven Herke, Kamina, the second generation. Odo kid Kabros, the half Helge generation, one and a half generation. هانوست او جنراسيون اونو عايد نو يعني چي كه امرو رابو آسن لاوروبا دو دياسپورا هر كه بلكي مار يالي فيولي شونو قرلن هر كه بس هانست كمينالن جنراسيون دو فالگو يعني ان ذا ميدل ان بتوين جنريشن اور وان اند هاف جنريشن ان ذا ليتريتشر يو كان فايند سو هانست يعني كو جنراسيون كيتله او كاركترستيكس ديده كيت غلبه Research conduct. There are a lot research conducted about second generation, theoretical research, especially in the U.S. Also here in Europe, research which is very much related, which is funded by the European Union, second generation and integration of immigrants. So you can find all of them on the internet. In the U.S., the terminology is. Mainly the research is conducted among Chinese populations or Latino populations. They researched about the recent trends and developments in the second generation among Chinese or this immigrant populations. As I said, research mahve mede. و second generation ملي غالبا characteristics شحل فوكيت بس حافة قد مانو و generation قاموية آسن غالبا كزن ملو حدرو كنا هزيتو يا قاي علي من الكزن ملو حدرو قاي علي من الكزن لو ايتو هانو غالبا باكي شمعيتو بس هانو لاتيو بس مدى specific علينا لا سريو ايه عامو حرينستا immigrant populations حرينستا هاو خايو يعني قش 80% كنوحت يعني و church going or hydro going let's say associations the interest in associations associational activities غالبا يعني ما قم مو هادو ما كتفو ها association for the, among the first generation but when it comes to second generation كنوحت باكي حمشاحسر اسري كوي هانو غالبا نورماليو يعني كل مدى كتلة علاقة من لزاملوخ مدى it's about needs If you don't need that association, of course you don't go there. So that's very basic, the reason. So, أنو شيء ذا أصلاً أول نقطة هرك بأوروبا وقوليو لزام ولم كل مدة لزام ولم يعني أول مدة أولي شنو اللي كده أيوة أول مدة هو أسرع أصلاً غالباً شحل فوق اللي كده أيوة من يوهان هو أسرع زي أيوة هاو خاصة ما التمنا عم حدوده أي تواصل أحدره كتولن رول غالباً سنترال بس اودو او جنراسيون هر كه قويم كود اولي شونو كود او دوله كود او سيستم هانو غالبا مهم يو
ليت لنغالب زحتو هقايس ليت يعني هوقا ماذا يعني مالتم هنك هانو مهميو هانو وشحلو فو بين دو فرست جنريشن سكند جنريشن يو هانو قدرينا غالبا توبق دمينا و سكند جنريشن قاي ادوك مشغلين علينا بس انو اكتمانو هوقا ماذا كاريويس اي قريلا غالبا توتر مو فرست جنريشن ابا بونيزان ايام وفيدن اسن هركي عبدلن لا توني قاريويس اغلب دمانو بس هركي و سكند جنريشن اغلب قوري اوبر بو سيستم زتر توتر كتن غالبا مادة قدري سيميلي سوشيلي يعني لو بس اي دو او كنشيو سريويني لو بس اي دو ايتوني لو بس اي ها حدروني كتن حورونا سويدي كتن حورونا الماني يستي مغار عامي يعني غالبا كتن يعني كسويم سبورت كتلة غير اكتيفيتيز باكي كتلة غير هوبيز يعني هاني غالبا نورماليو هاو قصدي يعني انو كبانو محفينو او فرقية بين دو جنراسيون قامويو دو جنراسيون داتري هاني نورمال ني لقدري ندمينا لن هاني بروبلماتيك ني هاني قطرو كد ابين او قطرو بودة وقت من دمانو و interest لو associational activities نوحد غالبا غالبا يعني 3% كوبل نقرته تويو نعم نوحد بس نوحد لا تعمل 5% هاو خم نشرينا علو statistic هانو قطرو يعني و قطرو ايكو بوده بدينا لكش ليش لك مش غلينا علو ليشونيزان علو مردوسيدان هانو قطرو اما دهرنا لتنا قطرو بس و قطرو بوده ترينا اما دهرنا لو خسرا برمينا حسينا لو مردو سيدان يو ادو مركه مو برزنتيشن دوام نو چيكه اوني شو دو پروجكت انو كاريويس يعني ابينا سيمينا يعني من سمنان هركي من قطرو كتلن حاويلن بو گولوسو ابينا محتينا لو پروجكت ودنيم هاوي و اسرا وسو شهر في اودو بالمانيا و سويد بلجيكا هولندا لو بس وقت اقتر ابينا محفينا امد تو هاونس دي بين دو اميزان ستي بوزيتيف اتشيفمنتس ملان يعني ايدر بو شافشات له اميزان هانوست مهم و ابينا محفينا اسرتو هانو مش غير انا لي ابينا سبيسيفيك فوكس محتينا على جنراسيون دات في يعني من قد سكت بين دات جنراسيون هانو سا ابينا محفينا لي عمو بروجكت چي كست مرولي يعني هانو very typical question you when you research integration especially second generation one of the typical questions asked is upward mobility so you can also talk about downward mobility, but in most of the cases among migrant populations, we are mainly talking about upward mobility. The impact of education. So, as I said, second generation usually study at more higher level, and they have a move towards, they enter into the broader society more effectively. So this is what we call upward mobility. هانو ادرم upward mobility يعني اورمو شو للعل او بورو دوكنشيو رابو سويدي الماني كمينا ايدر بويو قابدو عميزان هانو استعابينا مشغلين عالي ميقن مشغي ولن عالي سمولان كنشيو specific ايدر بويو ادرم دني شيزان يعني عسينا غرب عصروس الشحل في عسينا دو دياسبورا ايدر بو شحلف او كنشيزان especially about women gender questions فتنو هانو ابينا مشغلين محتينا هانسته يعني language identity and in relation to the integration how is the situation فتنو هاني چيكي بوزبنو اوني شو the overall objectives يعني من ابينا سيمينا وكنشو يعني او project
يعني كوب اب ما هاني ا توبكس كله الو تبليسو كوب كوب امكان بلاتفورم فور فري ديسكشن اند اكسشينجينج اكسبيرينسز سو احنا حزيل هانو مهم يعني لو مش غلينا تو لو مش غلينا لو سيمينا يعني هاوكا اكسشينج اكسشينجينج اكسبيرينسز لك هزينا تو وستي من سملاند من سملاند وقت اقت ريزلت لك هزينا وني شو دات رست ابينا تشيك مقفينا و بوريزان لوكن شو رابو اكتيف سيتيزنشيب كميناله انيستي فات نودم ادو هافيلان اكتيفيتيز ملي يعني لاتيو حاسو مترال فوتر تحصل بديلان و اكتيفيتي قامو بسفت سمولام غوتنبورغ يوتبوري مش غيران اباوت ابورد موبيليتي بروموتينج اكتيف سيتيزنشيب كل اكتيفيتيز ديدان ا ريبورتس اكتيفيتي ريبورتس قدريت قافيتولن بو ويب سايت ديدان مانو اشتو سي ابيرن ا بارتنر اورجانيزيشن و اكتيفيتي داتر سمولام بالمانيا و شاتو فايت هانوست الو انتر جنريشنال تنشنز و انتجراسيون مش غير ولان اوسبوك سمولان هن من نيكو مانو هاديرو واتو تامو دات لو سو سمولان وركشوب بسويت غوتنبورغ الانيشه ذا امباورمنت اوف اسيريان وومن و انا لازم دو تلو تحصر سمول ميستيك دان اربح ست سمولان كنيشيو الول ليشونو mother tongue education and in the integration bliesh bachika e u met mu yomo du ftahu du qim to du sayfo bliesh smoran hanu knishu hawrone hadar bolun hanu u shato qamo yo smoran activities ben du project ödöste datre yani ödök semina hanu Assyrian Youth Workshop Second Generation and Integration her gibi Hollanda. Fahiştan ha activity konferans Balmanya Berlin semina dumano may meyik dove. Ya. Ha kaste u konferans maltim mede min kule hani eknişe simlen amhdode. Ma hatta nişme past, present and future of the Assyrian diaspora in Europe. Ha kam. Uzabno تمانو دوبه القريب بربزينا وخبرسته بس دوبه برلين يعني مسكلن دوكسو هاو خيو بو حاره يستيك دمانو حضرينا سوري بو حضر بو حاره يست حضرينا شورت بوليس ريبورت بربزينا غاودو عمو يعني بوليس ريبورت ويل بي بيست اون ذا كونكلوجنز اوف ذا كونفرنس اند ذس يوث وركشوب اند and all other activities. We have the conclusions. We will just put it together and prepare a policy report. We will share it with our associations, all community organizations, and also municipalities where we live in, and also other national authorities, maybe the European Union as well. So that's the project in short. Kario, harabe kario dimanno, belki de me esmi müjge olan, ki different kind of hano bu English yok müjgano kario. When we talk about integration, of course the concept or the terminology is a bit problematic, but we take the positive side of integration. We assume that integration, we use it in a positive way, not in a negative way that we understand A integrates B, okay? Just a small historical understanding of the terminology. Before the pre-war, the Second World War, the terminology of integration did not exist. People were talking, or we were talking mostly about assimilation. It was very much related to the paradigm of nationalism. So in assimilation, you basically have to be assimilated in broader societies. You have to forget your origins. What is origin? So your culture, your language, and you have to be like, if you are in America, you have to be like an exact 100% American, or in Sweden, yeah, just like a blonde 100% Swiss. But after the after the Second World War, the terminology or the paradigm changed slowly.
especially towards 1970s, people started talking more about integration, which is a bit different from assimilation, which has given more space to the recognition of other cultures. It was a bit related to the development of the social welfare state, but soon it also has become problematized, especially the demands from the minority population or migrant populations who have settled in Western communities. Towards in 1980s, or especially after the collapse of the Soviet Union, we started talking more about advanced democracy. And within this advanced democracy, more participative democracy, we also problematized, people started problematizing the terminology like integration, and they started using more active citizenship, which is very much related to the democratic participation or the advanced democracy. So that's the contemporary paradigm of democracy, that we use the term integration. We don't have a specific term yet for to replace the terminology, this term, but as I said, we use it now only for in a positive way. But what we mean is active citizenship. So that's important. So in democratic participation, we have more space for participation. So that's that's very much different. In advanced democracies, also you have more space or to express yourself as you are, with your own culture, with your own identity, with your own language. So that's very much in favor of our people, let's say. That's the reason we just took this topic. So not in a way to just analyze the integration, the problems of only the problems of integration. That's the reason we also included promoting active citizenship in relation to the integration. Shortly, that's some useful concepts. I already provided you a short definition of second generation. Upward mobility, I also said something about that. Maybe another useful concept can be social capital, Robert Putnam's social capital. Social capital, as you can read from the slide, means building trust and network within the community and beyond the community boundaries. There are typically two kinds of social capital. The first one is bonding capital. Bonding capital is very much related to the community relations. So inside the Assyrian community, what we do is actually we build trust between families, we build networks between families and friends, Assyrian friends. This is in the literature called bonding capital. Actually, we don't have big problems when it comes to bonding capital. We are very strong. We have a very strong social capital. But when it comes to bridging capital is just building this trust and network relations beyond the community boundaries. Let's say having more friends among Swedes, just building more networks and trust with Germans, or German authorities or organizations, we are still very much lacking of this kind of relations. So in the literature, so you can find this kind of concepts, and these are all discussed in relation to integration. Good. Conclusion-wise, as I said, kitten yani vaqt mishgrina alu integration. او جنراسیون قامو یو غلبه نقا مشغری مستملی هاوخا خبره یعنی اونو ملیش مین دیسکورسز اف فیر اند دنجر تا ای روحه برملی حاس لو امو مانو یاست کمی او گفشرینا بسریو یعنی انی خبره غلب مستملی بسریو یو اغلب سه بلکی شامیت ما بابو امو يعني مستعمله هاني غلبه كتن علاقه امو زحته وقت مشغلين على انتجراسيون لازم كنا
يعني هاني كتن افكت غلبه غلبه كريو دمانو تاعي روحه يستبرمنا حاصل وعمو يعني كمي هاوكا هانو كتوري مستعمل لولي شونيزي ليت لا لفوش علاقه على عمر دو سيده هاوكا يعني وي انتجراسيون هركي كوبي كويله نيجاتيف مينينغ يا اسيميليشن كوبي قفشرين است وقت مستعملي كمي وي انتجراسيون يعني كيد زحتو يعني لكبي ابري وكل شرابو هايك ابرينا يعني حوز نمر دو سيدان و مرول يا سوشيال كابيتال ديدان نحوتو هاو قصه لكبي ابري كمي قفشرينا لك في اشتن تم هذا هاو خيو هانو اغلب قدرينا حزينا وبا قاودو جنراسيون قامويو بس لكبانو سمنو غلبة فروش بين دو جنراسيون قاموي داترستي قاي غلبة كاركترستيكس قدرة حوزت بين دو جنراسيون داترستي بلكي هركي هاوي بس وزحتو هش سانكي مدلة مو باو مو يمو ديرك يعني بلك كمت هيش بلكي لاوي باوروبا يعني زوي حسي يعني هانو استكيت يعني هاو قاستي يعني اب باوندريز لك دوزم هاو خسامينا لا ادربو كمينا لا غلبة بقيوسو غلبة ليت غلبة فرقية استي يا جود أنو كديتو نيكولاي تشيرنيشيفسكي maybe those who are leftists maybe can this author can be familiar to them so kurnaka a hollandiye kurnaka baktira fana positive thinking to me let you kutra يعني كنا وقت مشغلين على قطرة لازم كنا لازم دويلة نبوت دكسوس بومحو من لازم سيمينا يعني وش فولو دترة لازم دوبي هاوخا لو بس مشغلين على قطرة هانو كيت بيستويم هاوخا لتيو توبو هاوخا لتيو باسمين بس لك مدو alternative ليت لخ يعني لك لازم مشغلست يعني لتيو اتيك تمام سملو كمد مدي هانو لتيو شافيرو بس مار من يو توبو This author is Nikolai Chernyshevsky from the Russian Enlightenment period. Is a famous novel, What is to be Done? So Lenin, when he organized the revolution in Russia, the Bolshevik Revolution, he just played with the name and he just wrote a book about what the revolutionaries should do to make a revolution. The book is about searching for, the novel is about searching for a new alternative society because the society, the structures in that society was perceived very depressive by the author. So it's a very nice novel actually. So yeah, that's, I just pick up the question, Yani, to see, to show you the positive thinking, positive way of thinking, discussing the topics, our problems. Alu integration, herke nakaratuk dimano leitlan rachete kamilo leknitrina leitlan nisho stauka leknitri tuste kit haukat haatret losu hamsho mede kit semina duvena tovo leitauka mede. Yani kul mede lozum enoshu kafen ruhayin lozum dove. Haukaste هانو بو پروژه احنا دبینا یک روز زدتر یا exchanging best practices یعنی ام حدود قافنا اد دربونه تو بس او دربو ها دربو بلکی دو تو بارو بسبت بس بلکی لک مالخ بالمانی است یعنی هانو استکیت یا کریویس هاو خدمانو تبدی احنا بلشکی خدمو لی بوشوتو وعبود که محتینا یک رو غالبه علولي شنو ما خاص نك الناس نو دمجانو بوسر مشور ولي حريتو قمشارينا هم و مكتب زابنو دو حيو دو ديال موسو اوثريتو بلجيكا كيتوف شنو بين و حيو دو ديال موسو اوثريتو بلجيكا و حيو دو حرني اغروب تحرني ديال موسو كيتو هركي احنا حاسنا هاولا ميدي 24 دمشارلان خلقت لان ميدي حاسو هل كنتوا سنيبوسو كنتوا نقصانيه سنه بلجيكا على موسى ثريتو لاتوا ولاتوا نغلب الكلوز منك فينا مونيو نتلوثو فارسوفي ونتلوثو عليمي
مثل نفس قنوك لازم سمينا جروب ولا ودلتنا على بستنا إيش مش ما كل ما دك متعكس وجزيدنا ترى الفوتشحو مشارلان بو حيودي على مستوى ثلاثة بلجيكا تلوسو عليهم ترى الفوتراح صار هوينا رشموية بدولة بلجيكا يعني هولان شاتو وفلجة مزاوخة إن قد هوينا رشموية عبيرينا ديركت بدولة عم شو حصار هدومة و ترى الفوتلوث حصار يعني هو ليش هتتفات هوينا ترى وثلاثي هدومة رشموية بحيودي على مستوى أوكي لا تنا غلبة بس دي سنة بيحصل تذن جراند بلجيكا مليون غلبة طويو وآها دوميذن كلستنة في تنة وكمشتوت في بطر حسيو ثي ديذن ونقطة ولسيتو سنة إيران بلجيكا آها دوميذن ممدينة ثم شحل فنة يعني كمدينة ملال عالم بلجيكا ملال تاح من بلجيكا يمسعيتو وغلبة من إخو سنة كدعوتو بلجيكا كتلان قطرو دولي شنو دالي شنو كتلان تثولي شنو رشموية وكتلان خد تحومو بين بلجيكا أنا قلت لهم كل دكتور هانو ماذا غلب أول سوي؟ أوكي. بحيو ده جالهم سو قلت لهم تري في توسة رابط كبعنا هركة كلنا مش ما عليه. إيش أتذا نفقت تري؟ في توسة ثانية أترى عربية نفق يوسني. يقام تو كميسومو بوريفي كم ناسينا كل شاتو دزانو كرخينا بمديثو ولقينا ليعلي مثوت كتيو بيمدي ثاثة يعني بو أثرانو مثلو إشا تتفايت أزانو الفرنسا مش تتفلن بو حاجة حنيسن عام وعامو ثرو دو باريس إشا تتميقم أزانو لو سويد تاموستنة حديروينا لومرو يقامو دا سيريسكا ولقينا ليعلي مثوت وثريتو تامو هانو مدى غالب ورسوه لينك بحينا كرخينا وريفي بس بعيني زبنو توي نيشو بكرو خانو دلوقينا ليح لموثو ومصرينا يسوري بين علم ديدان ودان أثراو ثانكو انفاقتو داتري كميسومو لاغول بلجيكا كم ناسينا كل شاتو دناقينا دكثو ودزانو كرخينا عبا قانا محوينا لعلم ايضان ستنه منيو إمار دوثو دو أثرو تكو عيشي إيبا منا بنيو نعاتيقى منيو مكتب زبنو دو أثراثي هانو غالب غالب ورسوه وكم جربينا سمينا لكل نقلة بدكثو كتيو للعلم بلجيكا يعني دكثو دافرامان كم جولي وهولندي ويماشي صدكو سمينا نقلة بشاتو لوغو دوحو يدو هاوكو سمينا للتح من بلجيكا يدكثو كم جولي فرنسي يعني كنا سينا كل نقلة مجربينا دكثو ثم شحل في لجن محوينا سنة إمر دوثو ويرب دوثو دي دواثري ذا نشان على ميذن سمر بلجيكا مشاريلي مرلي بلجيكا خلق لنا مدى حاثو حيو ديالي موثو بس لتنا حاثة بلجيكا ولا تلثيشنة وهن من اينا سنة زت من تلثيشنة تكتنا بلجيكا وتكتنا حفيتة بازو دو عمانو دي لنويث بوزو أثرويو بس منيو أفرشنو بين أنا بوث يعني وبابو يميذن كعيشيو عميق محمشو عطيشنة وتسموا لحضرو أثرويو وأحنا دقاديو ماتكو عودينا بحيو ديالي موثو أثرويتو كيتو شحلو فو غالبي ولسوي بيحزي تيدي وشو كل يوتكو شغلينا احنا بحو يدينا مثو كو شغلينا بشكل دمنا زتر اوريفويو يعني لوكلوز منا كفينا علو ميدانو سملان كوبي دا شو تو ثحريني دا علي ميدكو عايش في بلجيكا هزي لان مشكل هنا كو شغلي ومعجب لان مشكل لانو مثلا نحنا استنى وفايش كو شغلينا مشكل لانو مثلو انا قد علي محاثو كو عبر بحو يدو كو عبر بحو يدينا مثو كو تربينا مينة كو ثوي جارثو مقادم روحي إذا بلاقي العلماء من يو سبب كوب عبر عمينا ومدى ولسوي سنة من كي بمامتل وحيودانو مثلا إذا كنت علمو كسوين بيانو أو جيتار كسو لبي جرثيذي إن قيو إحنا كذعينا بتحرس وديشات ودوثي كي من مشالينا مينة دو بهرجي علو ميدانو يعني كلازم وعلمو تكو عبر عمينا تولي نيشو سنة كلازم تولي أجندة وهانو مدى غالب ولسوي جابينا و ملاخ لغالب تاو هو لعدو قاميو لو ملاخ لتاو غالب منين امرالان قايو كو سيمتو اخوا يعني كو سيمتو سيلكشن بين علمي بس اديوما وميد كو محسينا غالب تاو كو مانخو غير شو توسي استني كو بحي سيمي كوبي وميدانو اذا ربو احنا كو حوزينا يملاح منوثو بجاوي دوحيو ديعلي موثو قد مولي كتلان تلاثي هادومي تريو تلاثي هادومي رشموي حفيتي بحيو دو إساق يوثو داها دو ميدان يلوفيني بمدرشو ثي علوية بتصوبي كتلان ستيني هادو ميد كتنين عم تربو عمروش تحصار شنين ما حتلان تحومو مش تحصار يعني قناة عبري عليمان يهش بمدرشو ثيني بس هو ميد ورسو يعني عليمي كل ديدان إساق يوثو
يريو بلجيكا غالبا منينا مولدينا بلجيكا يعني بلجيكا وفريزانيو ريفرنس ديدان بلجيكو يني و كوم جولينا اولي شنو سر هنينا لكم جولي اولي شنو سر كوم جولينا شولو فرنسي غالبا هانو ميد بلكي لوتا كوم جربينا شوم معدلينا ومدانو كوم كوم زدينا وسر بينوثينا و إن قد كنا فكرنا السنة كمحتينا يعني خدني شو كلوز من جولينا سر بس كلنا عبيرنا بو سيستم بلجيكا ودوريفي يعني ليتو ولو حامينينا كتشو نخرج او كما حس روحي نخرج بواثرانو كي بوغ دارات ها بيحسيت اذا بحيو ديالي مثو يملح من مثو الكلوز مفهمين الاخر في شورو بلجيكا احنا كمنا عروحينا بلجيكوية وثروية وبانو مسايدان كسيوة اوخا لاتنا لو بلجيكوية مبامو ولاتنا وثروية مبامو يعني كوينا بوفالغو كمنا عروحينا بلجيكوية وثروية دلون كفوثو هانو ميدي غالب اوصويو بس بعيني زبنو كحوزينا لخد وليثو علينا خد عليمي خد مدابروني دو حيو ديالي موثو دو ما فهمينا لعلي ميدان ومكتب زبناثي ومكتب زبنو دانابو ثاثي من أسباب دوبابو دي منافقي مواثراثي من هاوي بواثراو وقايو أديو ماكو عايشي بوريفي دي لونويث بلجيكا يعني كبعينا محوينا إيمار دوثو و إيوثو دا بلجيكو وبعيني زبنو إيمار دوثو إيوثو دو عمثي يعني دو عمثي وعاتيقو كتو أديو ما بلجيكا كم جربنا كنا قد فيشنا بيناتر ودلو مدينة دكتو حدو مزدينا للكبعينا توينا فاناتيك معاميدا والكبعينا توينا فاناتيك بلجيكوية بس كلازم حبينا باتر كلازم مقبينا ومدانو وملخينا بومدانو بس اوكي كلنا ما حيسنا دلو نويث احنا بلجيكا عالم ما حيسنا دو وميد كو سيمينا اش معسقو يو يعني كم ما قبل دوزابنونا كم جربنا دلو فشرينا وشورو غالبا كو زيعينا مينة وكلنا كوزعينا ميدانو انا قا كلوزم جربينا د سمينا ميدوني احنا خد ندبروني ما حيسنا علو ميدانو غالبا يعني كو حوزينا خد احنا حروينا اديوما كيبان سمينا قشرو بين انا بوثيدا داث موافرو واحنا د مولدينا بوريفي د لحزه لنوافرو وميدانو وصو يعني انا عم دوث مبصر قتوني شرح اكثر موافرو ومنا بوثي مت احنا كتنا انا قا كلوزم مش مو ما فهمينا لعل ميدانو ميدانو ما فهمينا نسنا منو وليثو كنفلو عليه لشان محاربينا وفشورو وتسيمنا ملحمنوثو توتو ببلجيكا هل وبابو يميدان خدمو لي ميقم تلاثيش نحفي تويني وسمي حضري اوكي بلجيكا بل كيلو مالاخ لي خد بنا ثروة ثحرني بس كتوا ميدوني بس مدد كتير غالبا انترسان تركي احنا خد اطرى وثلاثي على ميدان كي بدو مانو مو بامو مني وبابو او ايه مو حفيته وين بازوعي يعني كو ما حسينا وحد كتلي بابو ايه مو مش تو طفلي بوزوعو او ثرويو كتو حفيته بانش نيذي انا عي ميدي استنى اديو ماكو كرخي كوثن كم شيلي شوالي يعني هانو ميدي غالبا انترسانتيو اذا وبابو ايه مو سمي ميدي انا عي ماثي استنى كوسي ميدي يعني كو ما حسينا وميدانو و غالبكم عوانلا على على ميدان يعني نعيمنا بعمرهم من بس بابو يي ممكن تخلونه بينا وكم عونينا غالبة زوزنويث او مورال او غير ميدون يعني كنت خدي عاد هيمونوث بو شغل كوسيمينا بلكي على هنا السنه سمو شلانو الكذانو بس انا كم حسينا غالبة وميدان وحد كنت وحفيته انا هي ماذا السنه كون حفيته منكو حزينا بوزا منكو ثا خدمر لي كم حسينا كنت لان عصروش نعدو بلكي زطر قناة دو سمينا مدي إذا عصروش ناني أحنا كتنا أغشرو بين وزابنو عاتيقو دو أثرو وزابنو حاثو دو ريفي سيجن جنريشن إذا دلو سمينا مدي أحنا أديوما كما حيسينا قد قطوة غالبة مشتاخرو بصر يعني ياثي وليثو غالبة وصيتو يو إلينا كلوزم ما فامينا لعلي ميدان دي يوثاثي كلوزم تويو أديوما بلجيكيتو أو ثوريتو لكلزم تو نكفوث ابو ميدانو يعني كي بان توينا بلجيكوي كي بان توينا اوثروي كي بان توينا اوريفوي يو ثا يو كلزم تو يو فتحتو لكلزم تو يو سخرتو على يو ثحدو غالبا معلم اذا نشكو حوزن ميدانو يعني كتل عن هن كميرو حي اوثروي ونقلوثكم حلق يا ميدون نخروي بس فودو كلزم فامينا كلزم توينا او نيدان تو يفتحو لي يو ثو ويو ثو تو يفتحتو هانو كم جربينا احنا سمينا بحيودو ديعلمو ثو ويملح من وثو طوتو خد كمينا لا كفيتو بوميدانو كفيتو بعلمة فهمي ديو ثاثي لازم تو يفتحتو
ولك لازم تو يقطرو بين في مخدم الوالي بزبنو بو حيدو دي عليهم وثد يوثريت هولندا وينو ما ترفو ثمانية هولا ترفو حصار في طوينو بي عليهم وثو بحيودو بو زبناو فرقلن عليهم وثو فايش لكثيو لحضره ولو لو يعني لحفي طوثت كوسيمين ألن وطاموست مفتكرا من قدرينا تسيمينا قرشينا على يموثو وتسيمينا آخر ما إذا معطينا النيشو ليبا دمدومينا إذا على يموثو دلكثيو موخا ما بتر الف حصار وحيدو دي على يموثو حفي طوثي هاوسمي وبتر الف ترحصار دلوينو غلطو وحضرو أوثر رويب أنسخذي ديسا ما قمة جروبة على يموثو هاي استفعيش وهو الفلقيت شاتو وبثر على يموثو ديسا لثيو لحضره و هي مرلا نقوم إذانو يعني كوثي مي ميدي لقدرينا ددعينا ما يكويو آخر ميدي دهاني مي تري إشنة ثلاث إشنة وميدي دهاوي بهولندا لو حيوده أو لو حضره اتقابه قادر ادمالهم على يموثه خذ آخر زبنه يعي تيدا ادمالهم له حفيطوثة ناعيمة كوميسومي يعني بهولندا اتوالا حفظه اتوالا حفظه بو حدود على يموثه لو ثوالا حمشي فرصوفة هو نفسي حوي غلب استه بس اعدو باعي تاوثة كولتمي زدمي مو حمشي عليمي على يموثة ومدد احنا تفرق لان هركب هولندا كدنا ايش مو عجيزة مو فرشونو تهاوي بين دان شموني ها او هنو او شو ولد يعني دو هنو دي علي موثو دا حضريو و خدوشنا اشتاد مرلي عمر يعني تكيتو في شورو بين دو عاميدا ومدد هركب تفرق لان بانسخذي وبهنجلو كدنا خاريوة قاب حدوذي و هولندي يستيكو معضري بو ميدانو تكون نقلت كمية هاتو انخروية هاتو احنا استكم حيسينا روحينا تكتنا نخروي مقدم دومينا مقدمينا روحينا هيش كو فاشينا ان نخرويانك وموخا يعني في شورو هركب هولندا صعب وتهوبه بس كل نقلة كيتو جروب ناعيمة فرصوفة اتكو فشري تكزن مع محرينة و ومدد ديالي موثو هاويلا زبنو قريلا بقرويو داوم لا ومقادم لا زد ماني دميق مني اد آثن وتقرل لي يعني عودة كقورن كقورن بابيث صوبي بهولندا وتكوالي شغلوني كم دومي بشغلونا ثي طوو وسمي والريسرش سني هركي بو هنو بو بيث صوبو دانس خدي وطامو سمي وعلو هنو ومدد سمي والريسرش مره وقد حيري على النخروية كوثن وتكو مشارن بقرايه وطامو نافق اسريوي اين قدكم مشارن بقرايه كو مخلص يقرايه ثي وكول قاعد زد لو شغله مد ان خرويه احرينه خدا ترك وخدا مروكان وهاوس يعني محوله ماذا بوزيتيف علو عميذا بقرايه قدري دمدومي وكو تولي نيشو تكزن كموتن لو نيشاو خدمر روي الى خدمر روي الى و دانيال عمر علو كريميناليتيت هاوش تزايد ان يد مقام ويد اثن و عدد يعني مثل دايو ماني هاوش تزايدو بس خدمر روي عمر يعني كيتو جروب هنو هايو ليتو قابينا كل نقلات كوبن تريت لو ثوفر صوفة عم حدودي اتكو تقبل كريمناليتيت وانا قاوش بولو مايكو تكوثي وميدانو انا قا حمقتكم شايل ديسا صعبو يو حد قوضر الدودع مايكو يو و بو بوليتيك هي ميدة هلو عسري الفو سريوية انا هركب هولندا و ميدة كتلن كمانو بانسخده فرسوفو حايو بو بي بلدية و بانسخده تلوثوني ايه بهنجل اوحايو وبانسخده تلوثوني وبو هنو بو برلمان دي دولة لتلن سريويو بس كيتو حا اتكتيو قاويرو عم سريايتو وتكويلن شوالي وهنو كوثي استبعندو عاميدا يعني تكويلن يعطيه دو هنو دو بروفينسي شبقونو طاعيو اينو
راني عطيه دو بروفينسي وكنت لنستي محشو خدحا معاميدا وحسن دا استوديو هيك محشو خدو عاميدا ومهنا تكتبو بارلمنت و سوزينو و اولي شونستي دي علي موثو وستوديو غلب ضاعر كو خلطي فايش او هولندي و خد كم يقول ليشون وتحد كوي ولفلة الأرول هاوستة مثل الدربة ودربة هذا غلبة وطعمستة يعني كم حسينا دي على مثو لوس ريو يخدي عادي كي بمشغوله ولو هولندي يخدي عادي وكمان هانو قلتوا بقطر بصر إليه وبقرأيو بشغلته وكمانو إيه قول ما يدحرينو لطفا تردي باني بود؟ قول ما يدين بيبادا يك طلبنا شبقونا لمحة دارلي presentation دي لنويا على على integration دستوريو بالمانيا بس كدلن presentation دو حيو دي على مثودينا اشما محكينو على احنا من كسامينا من كيتو وبثو محكينو اشما مقاوة نويا بالمانيا الو عميدان الو درم دو عامو ستوريو بالمانيا بقامته كتلان ويش ميدان احنا ايش مديدا محتلان بيدحته ايش محيود على موثو اثريتد اوريفي مع سايتو خبره اوريفي لق بين مسكرينا انا قوحيد دي على موثو مشاتس احنا افتكرنا كنا قال افلا قدام دوث يوم اوريفي دوي اوريفي است يعني لوكو بس ايش مو او نتورك بندا دولات مشحلفه ايش مو زتر حايق اوبر وشيولو وما خاصة بيشات تلف شيس أو شواح و لكوث بولي ما بامو مشحلاف لنسي او لوغو ديدان ميقم غير لوغو كتويلان وما حد لنسي أكو كويد أوريفي سبو نو بو سمبول ديدان بو رمزيدان ال إبعينا لفلا ألمان محوينا أحنا لاتنا بس لفلا سوريو لفلو عميدان لف قاوت دو عميدان كفل حينا أحنا سيقبينا هاوينا فلقود أوريفي إما أنا دولو قال لك لازم أحكينا له هذا كله ها ولا تشو هذا صايا. الباهنا باترجمة كبينا العالم ميدان كم أحكينا قلنا خيمة أنا دولو قال كاميلو. إيش ما قالوا مكتب زبنا دوحة دي على موثو. مشاتس بيشات تريف فترة ما دولة كمش غالي أول شان السريايو. ببعد أست هولندا سفاق دوحة دي على موثو. بس بثر فقط شاتو الكت وقت هدولي شانو سمن حيود روحية و احنا مدوام لان كتلان حدري دا علامة دي علام موثو بألمانيا كولا بفيينا و بسويتشرا بس سويتشرا هي سفلغ لا روحة ميقم كمو ايشني ميقم او كتو بروسيس ريخو هو المشاتس يعني لاوي بين شاتو حدو كاميلو كامل اوشتوسو وسيمو اشتس دو حيو دي علام موثو هاي بديلا مقم مكتب زبنو مقمو في الحونة دارا بسمو لان في الحونة دي على موثو كاليك حزوتم شواء إش نيم دوام لي هو لا تشعيات وبثر أبدا لا تفو في الحونة دي على موثو هو التمنيو إش ني وبندا تمنيو إش نانك إنا قا كتوسني قوص دو عميدا يا موثو مشاتسو بو في الحونة دارا لي ميم شعيالن لا قمبات لا ما شريوثم شحلف كتن بوسويت يعني بألمانيا لا تفهم هذا نقلت إمتى كاسك تولى باكي مشريثة أو غير قابل سنة مشريثة مش عالي نوشة تامو بس إسني قوثة كتوى بس لا تفهم هذا يعني لوشة تستو موخب تريفو تري بديلا مشاتسين أو حيو دي على موثو بحيو دي على موثو وني شيدا كتيو مالتمينا عالم كتنة بألمانيا أحد ري دي على موثو او افر هاي دا حدر رابك اتنى افر هاي دي على موثو قابي اسي احنا لكو في الحين لقا سيدان يعني نون بروفيت و ما قابي سحيرنا يعني ليتو ايا قابو كيبه دو بلان عمرو انا داربو سياسة مالخينا احنا او داربو سياسة ديدان احنا كوبينا او داربيدان يعني مدينة فسقونا دو داربيدان و بس مو يوم اليوم مشاتسينا لما لخل شيوله سياسي هنك تريدن لارفال بس شيوله سياسي قاونو يعني لو دو عميدان دا ألمان أو دا نخرى دا ألمان عبرينا إبه ولو با شيوله دو عميدان هنك اشمو قطرو حد بود تامو
باقي حاجه بالقرحم وكبودة وغرغر وبوبل وقت ربن دا علامه كاو تحود على موسى مخم ولا اشولانك تورين الارول زاتن لتنا اشولد شيولة تحود على موسى و كو كتلة نتورك بين دا علامه وشتو صدي على موسى نخرى يسته كتلة فلحونه مشحلفه هن دي مردوث هن دو يلفون دو سبور دي ميديا زوزو نويو و كومول فيناسته و مده كتو يعني دي مردوث دو رقدو تياتر هو خمدونه كتلا ترغومي هن الو عميدان الو مكتب سبنو دو عميدان او هنسته ال لا بس الو عميدان هنسته الى سياسة دا عالمان نقدون قبوية بالمانيا او شوله هو خا كتلان مورايا دو فوليبال كل شاتو كل تحصارشنا الحدود مورايا دو فوليبال سملان كناقا حدار اسري قودة كحدري وكم معدرين عالم احدري دا عالم يعني كتنا هدوميقا بينا ووالن شتستو زوزو نيتو اناقا بادن بفلحونا او اناقا قبي سيمي ترميثو دي لنيتو مجربينا متاكسينا وشي لو دازوزي لشان هاو لوبي اقترو اناقا عالم قبي سيمي فلحونو كتلان ماشيوثي يلفونو كتلان يعني كمالا اشمي كم دولا باني تاموكم الفينا عالم بتسيدر بسامي فلحونو او غير شيو لسه كتلان تامو سي مدرش دو نمار بو دو مادن حيو كتلان تامو ترقومي مشحلفه كل يومو حدور حمش تلاثي هو العربي عالمك وحدري اتشاتو كنو ترينا بلكي سازت مع عربي كنو ترينا سدافة مع امريكا كتلان مشريثة دانعيمة هايو شاتو ترافو اشتو هولاديو ما كم دومو حضر حمشينا هيمة كحضري قناقة كميلا كم أشهر هاي سشبثيو وكتلان انترناشنال يعني قاو نويا بيبريثة كولا كتلان أساري ومشريوث بدولات مشحلفة هو بأمريكا هو بو أراق كندا هند سنة بوسة كتولان مزاونو بتور عبدين بروسيا وشاتو حريتو سباكي بأستراليا وبوفل حنانو ستي سنن اسوري وحروثو وبارتنرشيب ام شتو سدي على مثدو عميدان و يلي فينا محدود ستي يعني كوبينو بس مثلو عالم روسيا كالتريش او دو تلوث اشني الحدودة كوسيمي ايما شريف سدان عيمة كم اشو هانك يعني ديلو نويا هاو تلدن منينا او كونسبت بقدر بكسيمينا ليه لهنك سيبقى سيمي و نتورك يعني انترناشونال جديدا كتلان partnership agreements يعني official partnership agreement على ورقه ام تلوثوشي توسي ام محيو دو دايو لوفي و دعالي دو عراق خيادة ديالوبي ام محيو دو دايو لوفي تشيكاغو لو تشيكاغو شبقونو ديترويت و ام محيو دو دايو لوفي كندا وكتلان حروثة ومحيو ديالة موثو دوسفيت من يومت يومت مشتاس لنحيو ديالة موثو كتو نقاط باقشنة سورة غالبة قوية نقاط رافيانة كمانو مقام شاعتو بديلة نقاحتو سورة هون اشمو توتر مسبب دويو حان اونو كتلان سورة يعني دي حروثو بس كمان مانو سي زتر رقبي اشو سورة كتلان سي سورة بلشقة بس حشلاوي مازلو مثل عم حدودة وبو نو تراب دينستة أني شيء دو حيود دي علم مثل منه identity وخبر identity نافل قبينا إيه هيو ثو دو عميدان زتر ركوة بن دو عميدان لا تشيو شيولو هيو ثو ألمان أو هيو ثو سوريتو شيولو هيو ثو يعني شيولو individualيو بس ومد حم ساكر هيوث دي ام مو بام مو لوك لازم مشغولين على هيوث نقايو المان هات لاني لا تد ابدا سوريا فايش واحنا قبعنا ايش مو في الحين لو شيو لو حلوم ساكر هيوث وفي القاو داترست انتر كوتر تولرانس يعني
هوا ماده مجبور يسته بالمانيا انا قبط فلحت بقانون يا لازم هوت انت كولتورال و هنا وفادي مالتي كالتشرال بس اوز سيستماتيك كالتشرال بالمانيا لوكو شغل بس انك كوتول بي يعني سياسه لب لا تيمو بس سمينا او بس لوكو شغل اوز سيستم خدمر لسته شتست زوزونيتو تلبينا معلم از تجلفي مبث صوبه زن قارن مدانه سمينا قشرو لو اثرو لوينا يعني بس بيجو لوثو احنا سسريونا المانا تمام بس كتلان س عام بو اثرو لازم سهوينا قشرو اثرو وهوينا في الحونه سنترال كتلان سيش مو كمانيش مشحله في حرينه المهم يعني هاني لاتني أدو غلب مهم كتلان نمال أنا قف في الحونة مشحلة فكيبا حيرينا على السوار هاني كتلان أنا مهم أف في الحونة إدان دي لنوية على المحكيلي قبانا حش دي لنوية محكينا على لودرم ألمانيا دوامنا ميقم حش قاب دو حيو دي على موثو وحيو دي على موثو لاتيو ألمانيا كولا يعني كيتا هادوم غلبة قابينا بس ادرم دو عميدن قابو نوية لاتشو بس مثلو على حيو ديالا موثو بس قابينا احنا هادومنا بن حيو دا علمة دا ألمان كميلا ديوت او دويتشي يوغنت ان أوروبا German Youth of Europe تامو هادومنا مثلو اعلموثو دا روس اعلموثو دا كردوية اعلموثو دا قراج اعلموثو دا دا ألمان قال كنا مو مادن حو يعني أصلا ألمانيا حاثو بس مقرأ برابو تامو كفل الحين أماشي تصم شحلة في نقا كتا شيولة مثلو نقا وشيولة طلبينا مع ألمانيا زوزة لا شي تصم دا نخرية دي على موثا دا نخرية هاو شيولة سياسية كفل الحين أم حدودة كفلبينا أم حدودة هاو فالقو انتغراسيون يعني لو فايش لو لار ولا احنا كويوتينا وكنوترينا هول ايدول دثغا بينا مشال كبوتو لبخن سموت مدا احنا فايش كزانو غابي وكمنا احنا فرق مع المانيانا كتلنا حقت احنا ثقه بعينا قيا حو يد على المقاصن قيا احنا لقوا اصلا بس اركستك كيتو شيولو بالمانيا ودولت حرينه كيتو شحلو فرابو رابو ألمانيا هو اللي شاتو تريلفو إشتو يعني بس من يوش نفايتي لو مش غيلا أخبرو انتغراسيون لطفا بو سياسة يعني سياسة انتغراسيون انتغراسيون يعني رشميتو لطفا هيش بي شاتو تريلفو إشتو يعني تحت أنجلا ميركل لوم ميقمسته بدالة انتغراسيون سبوليتيك يعني أخبرو ده أوبر بي سياسة ميقم أفتكر دالمانيا هتامو هيش أفتكر دالمانيا كتوا هاني شغال ملاربال ازولنه و هانو اوفر فرشانو كيتو بين المانيا و مثل دولة دو سويت و دولة دو سويت ميومت يومكم عدرو آنو خروي و شتو سدانو خروي و دولة دالمانيا بيشاتو دا طرفو شيس بيبادا ايوا و غير محيو ديال موثو ديدان لاتو نوشو بيفوثو يعني بيبادا ايسته مالوك بوشيو لانو مخصوصا غير محيودي على موث زوزة رشموية ميدولة دالمانيا شتوصة بالمانيا لقواث له وقاتر كيتو قابينا احنا سي دي على موثيدا لقوا بها غالبة مش توفتو في امان اخرو يحرينة او امان انا قد سمينا في الحونة دوثن امينا كمي كثينا عميخو لاشان دوينا امو عميدا لو لاشان دوينا ام حرينة هوا حما قاتر ايو بس لا تيو قاوه نوية تابي بس هاو يعني حمقت ركيتو بس إنقا كوينة محدودة يعني مثل مشريثو تلثي عليهم السوريوية غلبة امثنوية ني بس كعيشي غلبة ألمان يعني شكل ألماني بنوثان يعني مجبور إبيرا و إيوايش تووش كميلة ببايان و من عادات كتلة خسرت حرينة بألمانيا مجبور هو أمية يعني كرحمي ألمانيا و عادة ألمانيا مقا كرحمي له بس لقبه عبر الشتوصة الألماني دعيشي لقبه بشتوصة سوريا دعيشي له إمردوثو
ومولتيكولتوريل خد مولي مولتيكالتشرال ايديا لوكو مالخ با المانيا ومدا كيتو المانيا بوينج ديز يعني اتس ا ناشوناليستيك ستيت يعني اتس اوروبا كلها اوخايو ازانو امريكا حزلم امريكا وازانو سلو اثرو وروسيا وفلان كيتو فرشونا بين دا دولات كلها اوروبا امريكا كيتو سيستم دولت امريكاني ال دولة فتحته يعني لي مردو في دخ كل ما ده هون يدخ هاد كي بخ مشاطته في بيدو لايو عليته شرشة يعني كل نخرة يعني بأمريكا أو بأمريكا ست بوتاي من أمريكا عيني ما ده كم كده بمليون باكي سريع فشيري تامو بس هاد كي كده ما ده او ناشوناليستيك او ديسكريميناشن كده نخرة يو توريلو خاطس قرشة روحه خلي ليه يثي دخ وما ده وحكو حوزة بين ديال مثدو عميدان يعني باكي لو ادولات لو ان ادولات هوك باكي فرشي واسه او دو جيل داتريك فرشا واسه غلبه خايفتر لا تي معنى ليتو فرشون يعني دو و مداو بس هيدي غلبه هيدي م امريكا يو و مد سكيتو بالمانيا اويل فونو باكي كانو دو بترجمه حش الو مداو بس إنا قد مدينة مثل عالم دوسفيت أو عالم دلمانيا بوسفيت كتخون باكي 3-4000 بيبث صوبه باكي سيزتر بالمانيا لتنا حقا بالمانيا باكي سيزايت سيوها مو مموسفيت كتلن باكي مو 50000 سيروي فايش بالمانيا بس وفهم كتي اويل فونو مهم لتوا يعني كتو باكي سبابك كنفتاكرينا خد مثلو بيتسلو كمدينة مثلك عايشي إذا ترمى عصرية الفصلية كل مقرية وثأميرة تأثن كل بفتكر مقافلة شغلة ترمي مدرشته هو خب بفتكر كتولن يعني حش أوجي لدتلوث كباد هدي تفوه مقا مهمة إيه مدرشته ويل فون إيه صوبه بس يعني لا تي معنى ليتو كانت محكي كيتو غلبة عليهم سوري غلبة كشيرة بس لا تي سرتو قاونيتو إن قدمينا وعما قاونيو كذلك بث صابة أو كتلة أونية قارة لحيادة أو هو ولا يلفون يعني لا تيو ممكن إلى upward حش قبل ما نيا لا تيو stable إيه تم هاخ افتكر ألو على ميدان كمانو آن ألمان لاتن سرتو جاونيت ألو على ميدان الكيتو 8 مليون نوشة بالمانيا وبس مو 50000 سوريا يعني لا تخد احنا اديها هنا كل دكتور بس خد منطقة جوتاسلو او باكي اوكسبورغ فيسبان ايكو كيتو مليون رابو دا سريوه كيتو باكي اخو افتكارات هاني شغول طوينه يعني هنا كسيمي و شغلات مو بامو و كسيمي غالب نقوص و كيبو بس سرتو غير قاو نيتو حربو او طوو ليتو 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 يعني سرتو دو عميدان بميديا او دكتور لاتنا اديها دمينا لهوخا و criminalization هاوس ده ليتو خد بوسويت لاتلان جانجستا سوريوية كيتو تابي كيتو سوريوية بس يعني فرسوفين او كمحورونين بس تحيرت على قاوة نوعه ليتو يعني هوخا سرتو حربو سي يعني او دربو حربو كلماخي و اي نقطة حاريتو كثولي السياسة و بزنس احنا قدر بمشاطف لنا بسياسة بو بزنس بابن دوناني كم جاربي يعني كيتو بسياسة غلبة كم جاربي بس بالمانيا لاتلان حاب بالمانيا كلها لاتلان حابي بروفنس كيتلان بس غلبة فلسوفة لوكال يعني بام ديثم مشحلفة كم جاربي انوشي بس كمان استيب دوثي زابنو بس أربعة وثمانية إيش نغلا بس كسلقي دارو عليتر بس حش لما تينا لو داراو وغلا بأسقى يستد مينا إيش رو يستد مينا مثله كتولا نوري أياس ببادر بون جرابة أوبر ممكن ميلة provincial نوتران وستفاليا نوتران وستفاليا كتلا شفحصان مليون هادومي زتر يعني نوشة مسفت كلها يو لازم بلا كمانو عصري او حمش عصري الف قول عبر تامو يعني بحمش عصري الف قول بدولة غير يعني باكي عصري الف مكفمة تامو يعني اوهنو مكملة او بوت
وبعدت دموتت مدى بمانيا غلبة إلى تريو على أعمس زي تريو ما دولت مش أحلفة كلية وبزنس كسامي طاوة يعني كتو سرطة طاوتو سألوا عميدان كل حكيت لباكي شغلة نعيمه كتو حياته أو مورو دكانة دو دهوة أو فلان بس ليتو يعني حيرتو لفلاق دم غلبة عمقته تاودي منو هاو خسيمينا يا اوكي من كوبا شويل ماذا الشولة Do you have any questions or do you want to express your any ideas or yourself هو هو خاص سرتو غاو نويف من على على نوثورت كنا بوسويت شغله سمينا يعني دكوث غلب الشغلون غلب طوستي لو هو حمشو ميدونه كو فوتبول بزنس اسوسيشن كريميناليتي يعني هو بشكل دمت سكسس يعني هو مدى اورجانيزاسيون مدى يعني صرتو لوطا وتو نيجاتيف على وعم ميدا هو خليته يسرطات علينا لكوثين وعم ميدا مقا جاودو كنشو سويدي مقاق محشو كمو بورسنت كمو بورسنتاج محشو محشو ممكن شو سويدي حمشو عصرو ثلاثو اي توتال سويدي كمو مليونيو واسريو توتال مقانه لو غراندا بلكي سرتو ميعدلو شمو ستاتستيك هاد ولد اوروبا كله يعني كيد ايرو ستاتستيكس هايريتو 3% فورمال اور انفورمال ستاتستيكس انكلودد of each country, each European country, is consisted of immigrant populations, so 20%. So Assyria is normal, you, yani half percent ba bespet galabe tovoyu, yani görende belki Almanya züyden zıttırna öde havina zıttır, bes Almanya devlet galabe rapsoyu. 80 million population yeah uno ushodan sali qayo kitlan tamo hoqa criminality bush budarqa yani qay tamo kit criminality budarqano bisbet qay adwala tahrene bas yani forsupoisko bas qay bisbet hoqa groups nafaq mustamili logo du danosoro yeste yeste khasada siryaner we have I think it's depending in every home it's up the upbringing I think the parents' activity in the children's upbringing. We have had many that lives in segregated areas, and I think it's depending on where they're growing up, and many of them have low confidence for the government, as I mentioned. So I think that's one of the two of the reasons for that. Yeah, when you turn the microphone, you lose the grosho. Yeah, yeah. Ano alu criminality. Yeah. Malik monast al buswed. يعني criminality buswed ليت غلب يعني ما تأخذ إيطاليا أو بيا بألمانيا كيت غلب مو هك monast رجستك محو إن شيء كزيوده على السويدية لات غلبه. كمان عندنا دمينا لا دوينا بإيطاليا كتير هاي كريمناليتي بل كل محونا وهاقة هذيات غير إنه قاي كريمناليتي قايس هاي أورجانيزيشنال بسبت قاي لو أدولة تحرنا السوري أي شيء يا شو لو بس إيميجا دوسفت بس كمحيو يعني زيود البحر ألو عم السوري أو شو لو عم السوري كو كتلة كريمناليتي ترى خمرو يسرطوا الكوبن دلك زيتو يو غوران دوما ديت ميسم وسبت يعني كيش كل ما ديك سيمي بابليك يعني ديسكشن بابليك ديبيت اليتر ما دولة تحرينو يعني كومبيرت ريلاتيف يعني هاني غير نيو كتخو يو لو انك دمانو على كريمناليتي نتورك أدو هوا محكينا محتينا هوا أرو مفتكر دكسو كيت خاليويو تمام خاليويو و بازار خاليويو ماركت كيت ليت غالبا جروبات مشغلين على المافيا قوية إيه من نوفق
يعني there is an emptiness. So they feel up just that emptiness. بس كزوغ ألمانيا كزوغ هولندا كيت powerful criminal groups. يعني أسرية لقدر سامي يعني كب إستة أنه شكب إستة لقدر سامي. بس بد ودكسو خليوه. لو بس على criminality. أما دهرين إستة يعني شاف كبت شاف شو تروخو ببزنس. وبازار هولندا غلبة مال سخيرويو. هولندية شاف شاتن روحن غلبة. بس بد يعني entrepreneurship is a fantastic country if you want to just to be successful in business, in education as well. So just look at the broader picture. About the criminality, you have to see different factors. Not, as I said, the main, in my opinion, the emptiness of the space, the market. As for US, they have organizational هن حات ريت لوس لكي دعنو غلبة بلكي ماركابلن organizations بس الدولة هنا individually بورن عبيرنا هانو لاتيو غلبة غلبة anormal بس هانو لاتيو معناه زي سيمين على legitimacy and we shouldn't give legitimacy to this kind of events and we shouldn't accuse public policies or any other things. At the end of the day, it's all related to you. It's an ethical question. It touches upon your responsibility to the broader society. If you choose this way, at the end of the day, it's a choice, you know? But there are some reasons. If you say the reason is discrimination, the reason is segregation for the high level of criminality, it will be completely wrong. Maybe it might affect these kind of activities, but not the main reason. In Sweden, as I said, the emptiness, I think, plays a very important role. غير شبولة غير دو سويد لوزة ترمو نورمال كمشغولة على مدوناني إنا قد ممسك نوشو أو دمسخوري أشغلون نوشو كتيوريشو تفيدراسيون دعامو سريويو أو ثرويو إنا قايو كسوي مانو رفلكت علي كوميونيتي كولا هانو يو كمانو ميدد كمحوي إنا قد ممسك نوشو تكتيو قاريو المجيل زاعتا وثو هانو سك محوي نيجاتيف لجمعيه كوله مو خم دوناني بلكي كيرو بي ميديا زتر متكتني هذا تبع عند منو مشغلي فرنسي ده مو خا جم شاشي ها ابنا مش عينو باينا من دوسا كويتو كدانا من اخو مليشني اساجي يوسف ده هذا مك خم بس مليش او كويتو بغير من دوسا وشولو ترايونو مرخو كتخو تريو تلسي هذا مك و كسيميتو يعني سميتو إيهاد موسو كوي معلقتو من يسرونو حكوي لمني ومن افتكارة كتاد عبري من لو يعني لو حيودو لحزيتو يعني أنا خد ستوريو بس خطرينيو إنا قاحا سويم أحتو يعني أتحماني قومد يعلي موسو حق سويم مش كمرغو روحي قوست زيلكسيون يعني حق مناقي من يونو غلب ناعيمو ونقلوحا بورنيدي حق فوش تكاليو بشكل مخا إن أخو من يونو دوي نعيمو حليته شو يعني شو شوتو حد يورسته علو شو رقم يو كتلان هدوم م مدينو ثم شحر في شولو بس ساجيوثو ببروكسليو بس أنا مدي كمان جاو نويثيو بيجك كمان دمينا ساجيوثو دوا عم سريو كعيشو ببروكسل كتلان مليش هدمتو حدو كتلان م لوفان كتوم ليثا وثلاثي كيلومترات كعيش بع بشار كتلان جابا فلامانس تاني كعيش للعالم بلجيكا بس لاني غالبا يساقيوثو ساقيوثو رابثو كلنا من بروكسل ناو كلنا عايشنا حيثا كل ببروكسل علو شولو دي هادو موثو هانو شولو شولو يو بس ينقد كمينا كطلبينا كريتيرا يعني ما هادو مي حاثو كعبري فتيحنا هو لعدو لرفض لان نوشي لو مرلان لو لك مالقات لحيو ديذان ولك تقانو سنين مطينا لدرغاو بس اومد كبعينا ما فهمينا العالم اينا قد عبري كلوزم لو عبري تون باسيف كلوزم تون اكتيف كلوزم ممتن ميدي لحيو دانو كلوزم مشتوت في هنستنه يعني كدعينا كتو غالب ما هادو مي كعبري وبسري دي كون هادو مي اوكي شافيروك مشتوت في بس لك بعي سامي غير ميدي احنا كبعينا طورينا شمو سيستمانو طورينا مجبوري مشتوت في ممتن ميدي و لتنا ابدا صخره يعني هو لو عدو خدمر لي لولا قطره بس شولو وكريتي كان وستوريانو اسيلانيو مغرب دوكوثي اسيلان غير ستوريو ستني على دوكو سيمنا غلب ميدون بينو ثينا صخيره نقلاو ثي فتيحن لعلم كله نقلاو ثي بس لها دومي
بس هو لعدو كي بيدو مرنو سيستمانو ملاخ لعملا وهاوي سكسس خدي عادي ومي كي تو بيج كي عادو سكسس يول غولاندان شنت فايتي انا قاك ملخينا اوخا انا قا بل كي رامحل سوح ثوحلي تو دو ثيو مشاح لفو امي دوني دو سملان هاو لا تيو ابدا نيفيعو او هاتو كميت يعني يعلي موسى دعبرو بو حد راسخون دعودي دون اكتيف و هنس دوبن ميدا لو حضرو او هاتو اكيد كما حسيتو كبيتو للميندا بس هنك ما حيسي انو قاثم ميدك يعني كربحي ماذا محضره هل ده هنك كلوزم دون اكتيف وكلوزم دو يعني يعني دو ديفلوبمنت بحضره كاتو كبيتو لن الي لوخة هنك ما حيسي يعني يعني جو جو بشكرك على العلاقه كده موتيفيشن ناتس تلبي وقت عبرت كوت هادو موبايل حجو اي عود عود هن هنك تلبي تلبي مي علي موث تلبي مي علي موث دمينات كثوي لو مالك كثوي هن مشكل ناخذ خد بار خد بار شلون برنوشه خد فرسوفه مشكل يوم من كي بدو بلو حضره لو خد مالي او اكزامبل دي ديد كتو دو كيتار دمينا بس عود ينقد عبري لو حضره يعني مقبل خون الكيميتولوج مقبليتو وكيف بدنا بالمدى له حضره وحضرانه كيف خون يعني كبيتو لون ماد إلي يستي يعني كما حيسي انه رنس ترابيحي ماد انه ما حس يعني كما حيسي روحي انه كت ايت ايدنتيتي من يخون ملف خون على ايدنتيتي ملف خون انه كبوتيتو الماد كتخون نيشة وهوخة هيك منو وماد ورسو يمشتلو نكتايو responsibilities هذا إذا مدلن أستوريا وسمنا كريتيك يعني ها حيو دحلن حرين بلجيكا دلو ملاخة عاد دلو بنوا مشتلونو ثو لعمل لهمثة غالبا معلمة عبيري وفايشي دلو مشتلونو ثو هادو ميويني ومشتلوت فيو أباح في توثي بس احنا على ميذن وميد ما حسلن هو لعدو غالبا كم فسوحي نقاد قاسم مشتلونو ثو نقاد كم تاكسينا مثلا فوقو أو ترقومو أو غير ميدوني كم جربينا دلو كل نقاي سوحثو سيمو ميذي كم جربينا ده هادو مي وحد كوبع طبعا هي مشتوتف وما حسن غالبكم في سوحي بميدانو يعني كوميدي مشتلونوثو وخد كو يروي بوحيو دانو كوميدي ماتيويتي يعني غالب مني هاوخاني بس كيتو هنستاني لكميدي ميدي محيو دو عبيري وباسيفني هاو ليبان سبينا ميدي ما قبل دو ميدانو ولتلان قطرو سنة ما قبل دو ميدانو بس وصابريضا يومو ميدي هنستاني ميدي مشتلونوثو يعني كم جربينا مقادو ثمينينا جبرينا نالي مشتلونوثو وكم فتاكينا سنة إنا قد تون في تعمينا بحيو ديعنا مثو بوش توسانو قم عوانا سنة رمحل بو بحر قاثي أو بح حضر حريني إنا قد عبري أو حتى بوش غلاثي ومدي مشتلونوثو قل فيم تاكسي ماذا يعني كل حا كروبح وحيو دو كروبح وهنا سنة كروبح ماذا أنا قال كده عنو إذا كل كو حوزنو ميدانو أكيد لو بس كم جربينا دهوخة محوينا نيو وشو لو ملوخ مقمر بحش نمشات أسفو وحضروا قاموا يو دي علي موثو أثوريتو تتيوخا يوخا منو يا متاقنو كيتو حضر دي علي موثو غير سنة يعني سريو يا بمن قدم يروح هاي كتعينات يا سرو تثوى عماي عيدر بويو هان وشو لو قاموا يو وشو لو داتري قايو حزار خسني قوثو مشاتسوتو حضره دي علي موثو أثوريتو إذا كتوى غير حضره دي علي موثو لكم يروح هاي أثوروي لو أحضر أثخون هاوي لأربع وشنة و تريو تليثياتو تريو تليثي هادومي يعني احنا بلكدعونا انه بس بحزي تيدي تشيكا يعني هاد هاوي لخون أربع وشنة اوكيك فهمونا بشورو غالبا عسقويو لحد مشاري ودوت يعني دوب يعني رغلو حيت خذ هاي كومر بس يعني هيش محسنه يعني تشيكي على 24 بس هاي 33 يعني كتخون خد بلان ميد نيشو ميد تسميتو يا رينيو يو تويتو زتر دزي خايف و بروسيس تويتو زتر لو بس 33 ما صرنا عطرش ولا ديداخ ودوان دراو سنة على عشو تسحرني بلجيكا قايو كتلان قطرود كتلان اشمد هادومي وقايو لا توحضري بلجيكا الكوذان إذا غالبا منيخو كدعوتو كانوا يثو مشكلو بس كتلان قطرو كتوه لان قطرو دوشمو بزابنو وعامو كله مرة روحي وثورو بس عدو وحيلو داعتو ثي ودوزعو رومويو غالب قويو يعني كيباخ برمت بلجيكا كولا لك حوزات زد مي عصروي قريو ثي بل كيت كمي عروحي وثورو
هانو سبب ثلاثة غلبة هادو لا تغير مدة غلبة ما هادو مك مي يعني غلبة ما على مك مروحه ورمويه وكت قطرو عمينا ولشان وشو ليدو سنة مثلا أسيروثو عم حضرة وحيودة ورموية دي على موثو كتوا على أساس بسموها شمسية حضر آح ويوداني بس ما قطرة لكو بعنا عبرنا بي غريشي من هنا لكذا هنا هاي شو العدو قاية ولا بي عودي عمينا فايش نحن روحينا بس لتلا نقطرو عم ميدانو يعني سنخو بلان ميدا تدو و بلان ايضا هانو محوينا لعلمة منكو سيمينا و نطرينا دهن دوثن كزانو قابيه بس خدمر لي عدو كيتو شموت ستاكنيشن بو حيو دو يعني بيعباتو ده هادو محاثة عدو هوفا ايش غالبه علمة كما قبل ورينيو اثرويو بلجيكا هانو قطرو غالبه رابو إلينا لا تيو غير قطرو إنا قد ما قبل ورينيو قد عبريو عمينا بس كيتو انفلونس غالبه رابو مارني حريني ديلو نويثكو سيمو سويد و كمحرو شمو وفرحون ايضا عم حبول وقايو سمنا نو حيودو قايو حزالا نسني قوثو تسمنا حيودو اتري وتليثي هادو ميت كتلا نوعدو لوحزا ليسني قوثاثي عابيري بصر بس احنا اتلوثو دمشا تسلان و حيودو ديحنا موثو حزالا ندكثو خليثو يو واحو يو دحريني تكمي روحي بغير شموني او تعودي بغير لوغوات لاتني حفيتي لاتني غالبي حفيتي كتا انفلونس غالبي وبيعيتوني احنا بيعنا سمنا ميت كتو حيرو ميعيتو كتو مبامو مردوثو وتمستعمل وشمو اثرويو ورنيو اثرويو تاودي مش ما متعبين أسود واستيابنا مش عينه مسود كمو حضرة قمشتوت في لنا أو كنا هادوم بوحيودو بوحيودو دالي دوس دوسود إذا بو يعني يعني كمو حضرة دي على موثو كنا هادوم بوحيودو دي على موثو يعني كمة لوكال سوريتاليا كتلة حا بشكل عنه يعني بشكل عنه منكوب كوبا فنويا كيفان تقريبا 25 حضره بسويت كولا يعني دكودينا عاميه هو خا كمد اي احنا حضرنا ايه احنا حضرنا وكل حضره دمنا كتله بارشايه دي علي موثو وعمانك كعودينا دمنا يعني عما حضره دي طب كله عمينانه يعني اوهوها وناهر من بلجيو Assyrians, Swedish Assyrians, German Assyrians. من فرقلي إنه first generation وجنراسيون قاموا سابق مستعمر لكت مروا روحه إنه سويدي إنه ياست بلجيم إنه يعني let for peaceful relation with the hosting countries identities it was very rare among first generation. But what I have seen observed from your presentations from you among second generations you have just set up a peaceful relation. Or you are trying to find your own identity in this complex situation. So, Belgian Assyrians, Swedish Assyrians, this is very important, I think. Yeah. Good. Daniel Mervolemede, interesting way. Muawab. Frankly, visibility, that's really best way compared to other countries, as really Kitlin. يعني قاي هانا كتي سببات انه تشيكي محكيو لالو كريمناليتي فيزيبيليتي يعني كتله ادر بدو مانو و انتجراسيون مشغلينا و انتجراسيون مدا از ا تو ويز ريليشنز اتس نوت اونلي ريليتد تو يور افورتس از ا كوميونيتي اولسو يو هاف تو لوك ات ذا جوفرمنتال بوليسيز سو ان سويدن سينس 1975 they just the Swedish Parliament issued a partnership agreement for with all immigrant population. So they recognized or they opened up space for the participation of immigrant populations. So it's a big, huge factor which also affected our community's visibility or success in Sweden. In Germany, Sanharib said it's a very recent phenomenon, integration, and. Up to 2002 or 2000, year 2000, even the German citizenship was based on blood. So if you are not, if you don't have a German blood, so you were not really a German citizen. So it was a, that's the reason. So there was no space for participation. It's all related to what extent you have a space in hosting country to enter, to show, to make yourself visible, to express yourself. That's all related to policies. But in some countries, okay, the policies can be very good, but it also relates to your efforts. So, sorry.
That's an important point. Good. And one important point, Banibal Merle. Kayu Ali Mezam Hollanda let Nagalabe Hauha active kit and Galabe Katre. Lakadri Shafshitiru Hain compared to other countries. Yeah? Kai kitten kizinze ter luito. A very recent phenomenon. You. We have to study, we have to discuss, we have to just focus on this. So it's a really very interesting situation. What's going on now in the Netherlands? So this is a very important point. Yeah. I think this is, yes, this is it. So, Ödüks Hallo, the first session. Mirli, as sessions kulle kitten alaqa bayin hdode. Qadrina zittir mishgirina alayin ala shvule as sessions ahren este. Ödü as session, u session datre alu alanish shvure bayin the gender question yo. Thank you. As Sonar mentioned, I'm a member of AUF, the Assyrian Youth Association in Sweden. The Assyrian Youth Association, AUF, has during the last year paid a lot of attention to the matter of equality by having the subject as the main theme on AUF's last weekend course with Assyrian participants. There were three famous Assyrians from Sweden that were invited that weekend. We had the journalist, Rakil Shukri, who had a lecture about how growing up as the only sister among many brothers, her relationship with her mother and the Assyrian culture. And the journalist Shamiram Demir, who has been active within Swedish media and talked about her position as a woman in the Assyrian community and about her her project where she documented Assyrians who have chosen to return to their homeland in Turabdin, in northern Assyria. And the participants also got the chance to meet up with the human rights activist and the politician, Robert Hanna, who came out last year as a homosexual in the Swedish media. Robert shared his problems of growing up as a homosexual in an Assyrian family and to live in secrecy, to lie and receive the treatment that he got once he came out in public about his sexual orientation. So in connection to the lectures, discussions and debates were arranged during that weekend. Peter Butros, the new chairman, has since the last annual meeting of AUF encouraged more women to join the AUF events. Minorities among the Assyrian people, for example, women and homosexuals, are expected to remain quiet within the community. Homosexuals such as Robert Hanna should not be deprived of the right to choose between sexuality or nation. Culture and religion should not determine the right to nationalistic affiliation. The purpose of AUF's activities is not only about uniting the Assyrian youth and to help them expand their connections. The activities aim to develop the Assyrian culture in combination with what Assyrian youth learn about their own history, language, and culture. So here's some pictures too from that weekend course. How they're learning to dance. And here's Robert Hanna and Shamiram Demir and Rakel Shukri. That's it, but I also want to point out a few women that has encouraged a lot and become very successful in Sweden, such as Nisha Besara, for example, and Nina Baresso, who's a basketball player in the Swedish national team for women, or was. She's older now. And she was one of the best in Sweden. She's still playing. She's still playing, but she's not... Second division. She's 30, so it's enough. Yeah, she plays for fun now. Yeah. And no. And yeah, we can play with Lonak so. Kitla يعني كيتلانس غلب يعني على يموت لو بس رابني كيتلانس مي على يموت بس غلب نوث وعليه مثل ما تنظر يعني الضرب غلبه وابنه في استاذ الترم ما يقم
كمان دمينا example كي تحضر شو مع إيلونا أو روهم عدو قعودة بخد أور يعني أوعو إيش ما بريتر من استيريد أورجاني ساخونيو د يعني كوبن كم كم عادري أنا عيمد سامي ديفلوب وفانتاسي ديدي ودمقوني كثو تاثيستي يعني مهلا نعيمة مشارة لنا قد يروي لقدو أقطرة كي تعودة بكثو تر يعني هوخا ورابي حستب وبرايس عالو شغل ليلة هوخا وكتلا وكتلا غلبة خدوا ثيراتنا بس هاني بس كتلا غلبة هوخا examples مينا ممكن تبدي إلونا تبدي وركينا